السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما سجیں وش و جوڑ ایں۔ سجنت ساریا اگاں انگتک شما منی چینل سبسکرائب نہ کتگے تو پہلا پلیز منی چینل سبسکرائب بکنے۔ مرچی شمے واسطہ ما آرتا بہائی گدانی باز شرے شرے ڈیزائن۔ تو پہلا اے سوٹیں، اے بغیر فلیش فوٹو انتیں اور فلیش گوما فوٹو انتیں۔ اے سوٹ قیمت ایں 56,000، 56,000 ءَ باز شریں نوکیں پٹ و دامنانی گوما۔ او اے تھری پیس سوٹیں، بزاں گوشانی بھی مانیں۔ سجگ دست سرا دوتکا، بس زی مشین نیگا۔ اشی علاوہ اے سوٹیں، اشی قیمت ایں 30,000، دوچی دوتک گلیں۔ اشی علاوہ بھی باز شرے شرے ڈیزائن آں، لیکن آئی چہ ساری اگاں انگتک شما منی ویڈیو را لائک نہ کتگے تو پہلا پلیز منی ویڈیو را لائک بکنے۔ اے شمے نیمگا چہ دوستی و محبت ایں۔ اشی علاوہ اے سوٹیں، اشی بزاں نیم دوچانی توکا پتے کار بھی مانیں۔ ہمے وجہ چہ اشی قیمت کمو کم ایں۔ اشی قیمت ایں 32,000۔ اے تھری پیس سوٹ ایں، بزاں اشی نیم دوچانی توکا پت مانیں، پمیشا اشی قیمت 32,000 ایں، نہ کہ وائی 60 70 چہ کم و مرچاں نہ رساں۔ پتے سرا دوتکا، بلے سکا صافیں دوچیں، او شما گندگ کت کنے، نوکیں دوچاں چہ دوتکا۔ او اشی علاوہ گدے کلر بھی باز وشیں، گد اصلی مکھن ایں، گوشانے بگندے ٹکا پر ایں۔ او اے دوچ بھی نوکیں دوچیں۔ جیگے توکا بھی دو ٹکے مانا، بزاں دو اے کپا، دو آ کپا۔ او اشی علاوہ اے سوٹیں، اے یک دو رندا گورا کتگیں سوٹیں، بزاں سیکنڈ ہینڈیں، یوزڈ توکا شمارا ملگئیں۔ 18,000 ءَ، 18,000 ءَ باز شریں، چی کہ اشی پٹ و دامن صرف جالار نیاں، اشی پٹ و دامن دوچاں، اے پشتے پٹ انتیں۔ او اشی علاوہ دوچے بھی صافیں دوچاں، گد شریں نرمیں گد انتیں۔ اور اشی را گوشان مان نیستیں، صرف بزاں پشک شلواراں و پشک دوچی بھی سک صافاں۔ مرچی واسطہ ہمیچو، نوں منا اجازت بدیے، باندا ملے یک نوکی ویڈیو گوما۔ Thanks for watching, keep supporting, اللہ حافظ۔